السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ البريكي عيسى للفرنسية. Nos chers abonnés, j'espère que vous allez bien. في لا فيديو هذه راح تكون يعني خصيصا للمترشحين اللي عندهم صعوبات كبيرة في اللغة الفرنسية، وخاصة في كيفية إنشاء فقرة ولا كيما راح نشوفوا لو كونت روندو اوبجيكتيف ولا كريتيك تاع لو تكست. هنا الفيديو هذا راح يكون كنموذج ثاني على لو كونت روندو اللي خدمناه ديجا لو تكست تاعنا تاع الباك 2016 شعبة اللغات الأجنبية. وهنا باش نكونوا يعني تما راح نزيدو نوضحوا لكم الرؤية مليح. راه نخدموا بالنموذج دونك رقم 3، دونك لو تروازيام موديل اللي خدمنا به ديجا وحطيناه في لاشين. راح نحاولوا نطبقوه يعني بحذافيره، وفي نفس الوقت راح نعطي لكم طريقة سهلة جدا. راح تشوفوا باللي ماني راح نزيد حتى حاجة براسك من عندي، راح نزيد دي زيكسبريسيون صغار وراح نخدم ان بون كونت روندو ان شاء الله. بون نبداو. دونك كي ترجعوا للموديل نيميرو 3 راح تلقاوه في لا ديسكريبسيون. لو تكست تاعنا راح نخدموه بالطريقه اللي يشتيوها بزاف الجزائريين سورتو لي كونديدا نلقاوهم بزاف في الباك. il s'agit d'un texte. دونك هنا نحطوا لو تيب دو تكست هيستوريك، وهذه الطريقه يعني صراحه ما نخدمها بزاف مع لي زيلاف تاعي في لا كلاس. هيستوريك دونك écrit par، لانه هنا ما عندناش لو تيتر تاع لو تكست ما كانش، راح نكتبو ديريكتومون اسم الكاتب. هنا عندنا الكاتبه تاعنا دونك اسيا جبار، اسيا جبار. alors اسيا جبار. دونك دو اسكونا تيغي سو تكست، منين اخذنا هذا النص ولا منين استخرجناه. دونك نقدروا نكتبو اكستري ولا تيغي، ما كانش مشكل. تيغي دونك هنا لا سورس تاعنا دونك 200 livres le blanc de l'Algérie. alors édité par، هنا عندكم قداش من اكسبريسيون تقدروا تقولوا باري دون لي زيديسيون كيما بغيتو. édité par Albin Michel ولا chez Albin Michel. Albin Michel هي لا ميزون ديديسيون تاعنا كيما شرحنا من قبل. en 1995 بويسك هنا ما عندناش لا دات كومبليت، نديرو اون كون جا عندنا لو جور نديرو لو ونحطو لا دات تاعنا. alors بوين. كاين بزاف لي زيلاف يقولوا لي ميسيو نحطوا لو نومبر دو باراغراف ولا ها، ماهوش مشكل، بغيت تحط ما تحطش معليش، نقدروا نحطوا باش نخدموا موديل يكون كومبلي. لو دوكيومون الوثيقه تاعنا فيها كومبورت هنا بون عندنا دونك 1 2 3 4 5 6 7 باراغراف. لا لينيا هذا ليسباس بلون هو اللي يخليك تشوف عدد الفقرات اللي عندك. دونك لو دوكيومون كومبورت 7 باراغراف دون lequel في هذه الوثيقة دونك لو دوكيومون تاعنا لوتور هنا لوتور دونك فيمينا لانه اسيا جبار. هنا واش راح نديرو، نقدروا ندخلو اي لو تام اي لا فيزي كومونيكاتيف. هنا واش راح نرجع السؤال رقم 7 نستعملوه هو يابات. دونك هنا اترافير سو تكست لوتور فو، هنا قلنا مونطري دونك لا سوفرونس دي فامي دي زيكزيكوتي، هذوما الاجابات الزوج بويسك هذا سوجي جديد عاودتو باش يبان الخدمه. اي رون اوماج دونك راح انا نبروفيتي من لا كيسيون هذه ونخدم بها اي لو تام et la visée communicative. Donc, dans lequel l'auteur rend hommage, elle rend hommage, Touchid rend hommage, alors aux familles des exécutés, en montrant
كيفاش أشادت بهم، بينت لنا الشجاعة تاعهم وحجم المعاناة اللي عانوها en montrant leur souffrance et leur courage. فوالا هاي لاكروش تاعي، ما عجبت حتى حاجة من عندي. تيب دو تكست نعرفو، اسم الكاتب، لا ميزون ديديسيون، دونك كلش من النص، لا فيزي كومونيكاتيف، دونك هيه موضوع النص، دونك جو شيرشي لو مو، كلش كاين. دونك نجي لا دوزيام بارتي اللي هي لو ريزومي، وين الناس يلقاو فيها بزاف مشاكل. شوفوا انا نهز عندي اسئله نقدر نستعملهم، وراح نعطي لكم شنو هما الاسئله كي درنا النص تاعنا اللي نقدر نستعملهم. عندي السؤال الثالث هذا نقدر نعاود نستعملو كيما راح ندخل عليه اون اكسبرسيون. عندي السؤال الرابع نقدر نستعملو puisque c'est une question de compréhension. عندي لو باساج هذا انا واش راح ندير، راح نقسمو الى زوج افكار ولا ثلاثه، ça dépend حسب الاخر. عندي par exemple après l'exécution en juin 1956 de Zabana et Faraj, la société algéroise a riposté par de nombreux attentats en épargnant les femmes et les enfants. هنا هذه تعتبر فكره. Ensuite, les Algérois se rendaient courageusement chaque matin devant la prison pour lire les funestes fiches blanches des exécutés de l'aube. هذه ثاني فكرة. دونك ياو نحسب عندي فكرة زوج ثلاثة وهذه ربعة، بصح كاين إشكالية صغيرة هنا. دونك السؤال الثالث تاعنا يحكي على لو كوراج تاع لي فام الجيريان، ونفسو كي نجيو نشوفو هنا دونك في هذا اللي جزأناها مع الاخر سا بارل ثاني دو كوراج دي فام الجيريان. دونك انا واش راح ندير، راح نهز وحده من الزوج، وكيما في الفيديو اللي فات هزينا هذا السؤال الثالث خدمنا به، اليوم راح نخدمو بالسؤال الرابع الاخير هذاك. بون دونك نجي لو ريزومي تاعي، راح ندخل عليه دي زيكسبرسيون، هذا واش راح نزيد من عندي هنايا، والباقي راح نحافظ على كلش. دونك عندنا دونك اسيا جبر، دونك لوتور تاعنا دي. هنا نرجع للسؤال الرابع، هنا قلنا دونك لا ريبونس تاعنا هي هذه، هاي لا ريبونس تاعنا. Donc c'est la deuxième. La France a considéré Zabana et Faraj comme des rebelles, c'est-à-dire hors la loi. هنا واش راح ندير، راح نقول que l'auteur dit que la France coloniale, la France a considéré اعتبرت donc Zabana, Ahmed Zabana et Abdelkader Faraj, ربي يرحمهم إن شاء الله، comme des hors la loi, comme des rebelles يعني، c'est-à-dire hors la loi. donc نقدر نخلي الجملة كيما راهي ما نمس فيها حتى حاجة. ensuite virgule راح نزيد نخدم بالافكار اللي استخرجتها من تحت. دونك après l'exécution en juin 56 حتى لا fin واش راح ندخل عليها هذه الجملة هذه. ensuite elle montre que، donc elle montre que، donc هنا عندنا après donc راح نحي هذا نديرو l'apostrophe. alors la phrase وراهي la phrase donc après bon هذا elle montre qu'après donc on met l'apostrophe après l'exécution en juin 1956 des deux martyrs، لأنه هنا ذكرناهم في الفكرة الأولى زابانا فرج، ما كان له نديرو لا ريبيتيسيون دي دو martyrs. voilà
la société algéroise a riposté par de nombreux attentats. نكمل الجملة en épargnant يعني كانوا يستثنيو en épargnant alors les femmes et les enfants point. On va enfin donc la dernière idée تاعنا enfin elle insiste ou là elle évoque ou là elle mentionne ou là ça dépend tout moi je pourrais tout استعملوا. alors elle insiste هنا راح نزيد نهز الفكرة الثالثة كيما راهي pardon alors الفكرة الثالثة donc les Algérois se rendaient courageusement حتى la fin. elle insiste sur le fait que les Algéroises se rendaient chaque matin, je pense, voilà, se rendaient courageusement chaque matin devant la prison voilà pour lire les funestes alors fiche blanche des exécutés de l'aube كما شرحنا في النص تاعنا. Voilà donc هنا qu'est-ce que j'ai fait j'ai fait donc la deuxième partie il y a le résumé du texte mais حتى حاجه من عندي دخلت غير l'expression l'auteur dit que ensuite elle montre que et enfin elle insiste sur هذا ما كان الباقي كلش من النص. Donc نجي la partie critique donc pour كون جا un texte pour les scientifiques ou les littéraires نحبس هنا هذا le compte rendu objectif. Madame هنايا c'est le compte rendu critique. راح نزيدو donc la dernière partie donc la partie critique نزيدوها. alors نحاول نصغر شويه donc à travers la lecture de ce texte alors je trouve Kassia Jabbar donc l'auteur Tana alors a su mettre ou bien mettre en évidence ou bien rendre hommage mettre en évidence le courage alors des familles des exécutés je pense qu'elle a utilisé un lexique ou un vocabulaire facile à la wash c'est pour toucher là afin de toucher donc pour toucher
le maximum de lecteurs. Maximum de lecteurs. Quant aux idées du texte, elles sont bien enchaînées. نقدر نزيد نحكي على le style puisque elle a utilisé donc un style très simple. Ils sont bien enchaînés. Voilà. Donc هنا رانا كملنا le compte rendu critique تاع le texte تاعنا. راح نعطيكم واحد l'astuce باش ما تحسبوش الكلمات puisque pour les langues étrangères يطلبوا 150. Pour les scientifiques يطلبوا 100. نحسب أنا الكلمات اللي عندي. Alors في السطر الأول 1 2 3 4 5 6 7 8 9 عندي 9 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 à peu près 16 أضرب 9 fois 16 تشوف à peu près قداش le compte rendu تاعك فيه. Donc sinon pour les scientifiques يطلبوا عليهم 100 يحسب قداش كاين من هنا حتى لهنا لا لقاها 100 زايده شويه ولا ناقصه شويه راهو في الطوب. كيف 150 يلقاها فوق شويه ولا ناقصه شويه سي اكسيلون. Voilà donc la vidéo تاعنا كملت. La prochaine vidéo ça sera donc un bac que ce soit pour les scientifiques ou les littéraires ça dépend. راح نحلوا موضوع واحد اخر وراح نزيدوا نشوفوا كيفاش نتعاملوا معاه. تلبية للمطالب تاعكم ونشكركم على التدخلات تاعكم. استناونا قريبا. سلام.